سلام كم يتوعلو كبرات تغطى فنوي اير تي في لو محامس 25 حملة قطر استرالو زينا ومسانا دو حيزنا لكم قريبنا لنا نمكتت لكم بخبر زعدم بيتروس منقسي بقند نطبطاتو كنفلم أبي زوادو عدت كتكبر زغنيت شجوار ساي عدت عزازيما حارستوتا بعكابة أكابية حيرم كسرهم مزخاخر غريبهم منستر مريت ماينا كاب إنه حسم حدرا مز حالي تزحق السلطنة هيبون أب كتما مقادشة بستفت مشبرة ومتقعتش وعاد تسمى زتغاتي لهم سيمين كوريا نحت زير حكت ميسايل فتنة كايدة إيران أوش متعارب كوافر نزغله قراو لفنتا وحيلي تقايمة بمغنياتي سوا عتب من رجال نو حسمة أي بزبل تيما أبو وشتها جرن وطن زكاة زلط بل براوي يبيلي سوا أبو زوادو عدت كتجبر زغنيت شجوار ساي عدت عزازي مالا نتبت وكيل إيرينا زر أي برهنة أرسي مسمرهم بمغنيات بروراوي إيوبيليو من مصر ساوان مجمار هاجراوي أقل قلوتن بعسران كلتن حملة كابتزازا مكينات الناس الناس تخايرلو قولا قول ما عداقانو زبادك أم حارز تبقسل شقوار ساي بعسران 4 حملة أبتي أم مكاسال ساي ورار ويانا جغن الناس تفت أملو دفعات عد بقي عب مبصح عدتا زازيمام شقوار ساي أم نايت مال عدتا بتغماتو عد عقا أمن حايلن عد أوحن مس أبالات حايلتات مكل خالن أم مدب كرم تاولو معزلو تمهارون معريقا نامنو زبعدو خالب زاتوتلو حزبي بسلف بوليسن أبالات حايلتات مكل خالن نأسات 3 كيلومتر عجبو ناب دفعات عد بقيعو أفاني وام أبو أبس تخايدة صحفي تقرف زبادو ويزورو عامة نقوسة أبالات حايلتات مكل خال كاب دبارواز مطمن سياتن نبرت كباب عد بقيعو ناب السرخ بولسن سرعات أبعدت تنحت شقوار ساين نتاب عد بقيعو زتدالوات عبا شق واللي عام كاب عسران كلتن كساب عسران حموشن قنبت كلتش عامة مهرات أب قنبار عد بقيعو أبس تخايدة كبيت كناز تساتفة أبال حمشاي زوريا هاجراوا أقلقلت من سيكبرو منقص أباب ذهبو مقلتي أبالات هاجراوا أقلقلت زفت أمو جننتن قيان بمنصر زنبلا حايل صلايك جمجم من كله مودادرتي خمزي ركبو أبرهم أما حدار زبادو باتو إفريم قبر خرصو سابز اسمعو قال بروراوي يبيليو هاجراوي أقلقلت أبتا أبالات هاجراوا أقلقلت كيا بمفتم هاجر زو حاسولو دفعت عد بقيعو كوين كام متنبالو فولي ترقم كم زلو بمتقاس بمنسيات زتو حست هاجر بمنسياتها كم تلمعن اتبلصقن زطراطر كم زيله قليصو أبز بوتا زي ترخيبنا نزعلت زياخن ذكرى نزوم لألغلتا ميتي تسوو بصوتنا هاجر أمو حاسيخون هاجر أبلم عاتيخون حدرهم تقبلنا نبعازا لنا نبلل علتها هاجر أقول قلوت بمسرتو كمسرت كله نزمس أكان هاجر حدقان مكلخال بتخال من قدخا إتان نوح وان عمتات تساقيا زنبرت بمجزاتي بادي ما زنبرت أبقنة المقيارن حزبيتها مس عالمو كم زوادادر مقبارن زتوقسي متكلي مدبات صنبل براوي يبيليوم مسرات ساوان مجمار هاجراو أقلقلوتن بدرجة زوبا سميناو كايح بحري كاب 23 حملة بو منفسي كايد الله اتي سوا عتب من رجال وحسمة أي بزبل تيمات زي صنبل زلا قاتامي بمريت إكزيبيشن حبراوية ودرات حفشة وفلتات مدبات سنة صحف سبورتا وقتمات كتعن كاد نتفتاتن بدمكاتي سلاسل كم زلو وكيل إيرين حبيرون بذيك هذه باللجاتات مسرات سوان مجمار هاجر أقولقلوتن بدهاتن منسياتن مكل خالن دحنة هاجر ترانا أبركتنا أبلات هاجر أقولقلوت عبد هنساتن لمعاتن
ድሕሪ ባይታን አበርክቶን ሃገራዊ አገልግሎት ከምኡውን ሳዋት ምርት ጽንዓት መንእሰያት ኤርትራ ኣብ ዝብሉ ዛዕባታት ወረቃቅቲ ዝቀረብሉ ሓበራዊ ዘተ ተኻይዱ እቲ መደብ ክሳብ 26 ሓምለ ክቕጽል ምዃኑ ካብ ኣዋሃዲ ሽማግለ በዓላት ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ዝተረኽበ ሓበሬታ ኣፍሊጡ ሓረስቶት ዞባ ዓንሰባ ጎኒ ጎንቲ እተታውነቶም ንምዕባይ ዘካይድዎ ጻዕሪ ኣብ ዕቃበ ኣከባቢ እውን ሓይሎም ክሰርሑ መዘኻኸሪ ቀሪቡ ወኪል ኤሪና ሃብተ ገርግሽ ተስፋ ማርያም ንዘዳለዎ ጸብጻብ ሊድያ ተክለ ማርያም ሓረስቶት ዞባ ዓንሰባ ስነ ፍልጠታዊ ኣገባባትን ሜላታትን ተጠቒሞም እቶታውነቶም ክኻዕብቱን ኣብ ዕቃበ ከባቢኦም ኣሐይሎም ክሰርሑን ጨንፈር ሚኒስትሪ ሕርሻ ዞባ ኣዘኻኺሩ ብ23 ሓምለ ኣብ ከተማ ከረናብ ዝተኻየደ ገምጋም ወኪልቲ ጨንፈር ኣቶ ዘርኣይ ኖር ኣብ ዝሃቦ መብርሂ ንሰናይ ክራማት ሎም ዘበን ከም መንጠሪ ባይታ ብምጥቃም ንዝበረኸ ዕቤትን እቶታውነትን ምስራሕ ከም ዘድሊ ኣተሓሳሲቦም ኣብቲ ኣኼባ ኣብ መደባት ምዕቃብ ሓመድን ማይን ልምዓት መስኖን ብቑልን ሃብቲ እንስሳ ከምኡውን ሕጋጋትን ቁፅፅርን ዝተሰላሰለ መደባት ብመንፅር ዝነበረ ብልጫታትን ብድሆታትን ዘብርህ ጸብጻባት ቀሪቡን ዘተተኻይድሉን بمسارة تتبعات عمودات ورح لكاتيت بوحد متن زجمرة زناب عزمرة أو ورحات مجابيت الميازان أو قاريت ودحر متصنح أب جنبوتن سنن بزواق عزناب شو عتشحن 200 شو عتن هكتار تنقله شو شحن شو عتن 234 هكتار كابو كم تزرقة زي مسنا إذا حلف عمد كنت أتقرن كله دما صفحات استنقل مريت بإسان شمونتن مئتاويت كن كله صفحات تزرقة بأنصارو بسوسان كلتن مئتاويت عبيت كم زمزجبك في التخيلهم ماين حمدن عقبكا لمعت مسرون من معبال بستسلاسل نطفتات عبدك زرقو حبرنقعا أبيطا حبلاق حليب منتل واليكو عب حزباي مايوالد أجرببن هابرو تعران أمسرح انت زركبا 220 كلتن هكتار كالمعز خيلان أشتو ديقاتات سوسان كلتن مئتاويت كاب هنت أو سراحة كمتزازمة لعلي 280 كلتن شحمي تركيب كترتات بهزبا ووفراتات كمتسرحن شوعة 295 كيلومتر كناتاو زالاتات كمتتسجنن بسفيحو بريهم تساتفتي عموداتا جيوغرافيا وقرص مريت زوبا عنسبا اب قمت بمئتاو مسرح كزنت ماياتا تكرة واهيبو كدفالو اب زرعت زنتصقو صرا بالع مدهانيتات بقعتهم مقصصار كغبرلو استخزنه ماي اب لمعت مسرون موعلو كسراح فكره مريت نمكلخال قرب غابيونات كرغاغص زبلون كالوتن لبواتاتن ريتوتاتن تمحلاليفهم ሚኒስተር ሕርሻ አቶ አረፋይ ነበርህ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ሓምላይ ምግቢ እንስሳ ብምልማዕ ፍርያት ጸባን ምዕባይ ክስራሕ ብምዝኽኻር ንውሕስነት ሃብቲ ገረብን ዕቃበ ኣከባብን ዝሕግዝ ዕቤት መጎጎ ኣድሓነት ብሰፊሑ ንምትእትታው ክስርሓሉ ኣዘኻኺሮም ሚኒስተር ኣረፋይ ንኣስዒቡ መጠን ንኡስ ውህድ ስድራቤታዊ ሕርሻ ንምምዕባል ልምዓት ኣሕምልትን ፍረታትን ምርባሕ ናይ ጸባ ከብትን ንህብን ሓያል ስራሕ ይሓትት ከም ዘሎ ኣብርሂዮም ሚኒስትሪ መሬት ማይን አካባቢን ውሕስ ምሕደራ መዝሓሊታት ጋዛት ዝሕግዝ ዓውደ ዘተን ስልጠናን ካብ 22 ክሳብ 24 ሓምለ ኣብ ኣስመራ ወዲቡ ነቲ ምስ መሻርክቲ ዝተኻየደ ዓውደ ዘተን ኪላታ ዝተዋሃበ ስልጠና ዝተኸታተለት ጋዜጠኛና ፉርቱና ዓንዶም ዘዳለወቶ ዜናዊ ጸብጻብ ይስዕብ ኣብቲ ሓደ መዓልቲ ንመሻርክቲ ዝተወደበ ዓውደ ዘተ ካብ ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ሚኒስትሪ ንግድን ኢንዳስትሪን ሚኒስትሪ ትምህርቲ ሚኒስትሪ ጸዓትን ማዕድንን ኮርፖሬሽን ዘራእትን ጥሪትን ከምኡውን ኮርፖሬሽን ቀይሕ ባሕሪ ዝተወከሉ ተሳቲፎም እቲ ብግብርን ክልሳ ሓሳብ ንስተሰነየ ካብ ዝተፈላለያ መንግስታውያንን ብሕታውያንን ትካላት ንዝመፁ ኪላታት ዝተዋሃበ ናይ ክልተ መዓልታት ስልጠና ድማ ኣብ ዓውደ ስርዓት መዝሓሊታትን ፍርጃትን ዘገልግሉ ጋዛት ንቆጸላ ኦዘን ብዘይ ሃስዩ ንምትካእን ምስ ዘመናዊ ቴክኖሎጂ ዝኸይድ ስርዓት ንምልላይን ንምኽታልን ዝዓለመ እዩ ነይሩ ዋና ዳይሬክተር ክፍለ አካባቢ አቶ ሞገስ ወልደ ዮሐንስ ኣብ ዝስምዖ ቃል ኣብ መዝሓሊታትን ፍርጃትን ዘገልግሉ ጋዛት ኣብ ምርቃቅ ቆጸላ ኦዘንን ኣብ ጥዕና ወዲ ሰብን ኣሉታዊ ጽልዋ ስለ ዘለዎም ነዚ ንምክልኻልን ምቆት ዓለምና ንምቁፅጻርን ዘድሊ ሞያዊ ዓቕሚ ንምኽዕባት ሚኒስትሪ መሬት ማይን አከባብን ካብ ነዊሕ ኣትሒዙ ክሰርሓሉ ምጽንሖ ብምጥቃስ እቲ ስልጠና መቐጸልታ ናትኹም ዝኾነ ኣብሪሁም أبال كفل مريت من السيروبيل كبرون بوغانو كان دعلاما نايت عودة زتن سلطنان أفلطو مشارخت مبرخن نخيلاتات وانا وحبريتا مسناق المهانو بمتكاس أقداسو نوتو عبس لزخانة كلهم أبتا عودو زنطفو حقاو فقاد بمحاز أبزو دب سلطاناتات كساتو فقاد زخاخيروم ببقوان زمت زغلو معبالتات لا تردو ونتي زغلو معبالتات لما أتأثير نسا حسابا وعمو من نتي كبرا وعمو من ندعبي خورهم زلو زبون قانون أبدأ علاقات تواريرتي
ኣብቲ ስራሕ ድማ ተወዳደርትን ዕውታትን ኮይኖም ክመፁ ማለት እዩ ካብ ትካል ምምዕባል ኢንዱስትሪ ሕቡራት ሃገራት ዝተወከለ ኣሰልጣኒ ሚስተር ማርቪን ሎጋን የሪና ብዝሃቡ ሓበሬታ እቲ ኣብ እዋናዊ ዓለማዊ ዛዕባ ዝኾነ ዕቃበ ቀጸላ ኦዞንን ኣከባብን ዘተኮረ ስልጠና ኣብቲ ግብራዊ መዳይ ፀይጡ ስለ ዝተዋህበ ኣድማዓ ከም ዝነበረ ገሊፆም ከምዚ ዓይነት ስልጠናታት ኣብ ስርሖም ሓጋዝ ምዃኑ ዝገለጹ ሰልጠንቲ ድማ ኣብዚ ናይ ቴክኖሎጂ መዋዕል ሓድሽ ፍልጠት ምድላብ ኣገዳስነቱ ዕዙዝ ስለ ዝኾነ በብደረጅኡ ቀጻልነት ክህልዎ ኣዘኻኺሮም ከምዚ ዓይነት መደባት ብሓፈሻ ነቶም ኣብዚ ዓዲ ዘለዉ ቴክኒሽያናት ዝኾኑ ካልኦት ኣብ ካልእ ትካላት ዝሰርሑ እዚ ከምዚ ዓይነት ትምህርቲ ይኹን መደብ ምግባር ኣብቲ ሓድሽ ቴክኖሎጂ መፅኡ ዘሎ ኣብ ዓለምና ይኹን ምስ ሞያና ዝኸይድ ማለት እዩ ኣዌር ምግባር ቅድሚ ቴክኖሎጂ መምፅኡሲ ክመፅእ ምዃኑ ኣዌር ጌርካ ነቲ ቴክኒሽያን ምድላው ኣብ ስራሕ ብዙሕ ኣስተዋፅኦ ኣለዎ ዘጋጥም ደላ ሓደጋታት ተሽከርከርቲ ንምጉዳልን ንምግታእን ፖሊስ ትራፊክ ንመራሕቲ መካይን ኣስተምሮ ክህብ ፀኒሕና ኣሎን በዚ መሰረት ኣብ ዞባ ማእከል ንመራሕቲ ህዝቢ ዘመላልሳ ዓበይቲ መካይን ኣብ ምንቅስቃሳቶም ንድሕነት ከቐድሙ ዘዘኻኽር ኣስተምሮ ተዋሂቡሎ ወኪል ኤሪና ዳንኤል ወልዱን ዘዳለዎ ፀብጻብ ዮናስ አብርሃም ከቕርቦ እዩ ቤት ጽሕፈት ፖሊስ ትራፊክ ዞባ ማዕከል ምስ ጨንፈር በዓል መዚ መጓዓዝያ ምድሪ ብምትሕብባር ንወነንትን መራሕትን ኣብ ኣገልግሎት ህዝባዊ መጓዓዝያ ዝነጥፋ ኣውቶቡሳት ኣብ ዘካየዱ ኣስተምሮ ኣብ ኩሉ ምንቅስቃሳቶም ድሕነት ከቐድሙ ፀዊዑ ኣዛዚ ፖሊስ ትራፊክ ዞባ ማዕከል ሌተና ኮሎኔል ታደሰ ብርሃነ ኣብ ዝሃቦ መብርሂ ኣብ ሃገርና ብሓፈሻ ኣብ ዞባና ኸ ብፍላይ ዘጋጥም ዘሎ ሓደጋታት ተሽከርከርቲ ንምጉዳልን ንምግታእን መራሕቲ መካይን ንቑሕን ሓላፍነታውን ተራ ክጻወቱ ኣተሓሳሲቦ ሌተና ኮሎኔል ታደሰ ኣብ መግለጺኡ ቀዳምነት ዘይመሃብ ካብ መጠን ንላዕሊ ኣልኮላዊ መስተ ሰቲኻ ምዝዋር መምርሒ ፍቓድ ዘይብልካ ተሽከርካሪት ምምራሕ ኣብ ምንቅስቓስ እንከለኻ ሞባይል ምጥቃምን ክቱር ፍጥነትን ኣብ ሃገርና ካብቶም ቀንዲ ጠንቅታት ሓደጋ ምዃኖም ኣብሪሆ መራሕቲ መካይን ኩነታት መገድን ጻዕቀይ ትራፊክን ኣብ ግምት ብምእታው ድሕነቱ ዝሓለወ ምንቅስቓስ ከዘውትሩ ዘዘኻኸረ ሌተና ኮሎኔል ታደሰ ሓደጋ ትራፊክ ምቁፅጻር ንፖሊስ ጥራይ ዝግደፍ ዕማም ስለ ዘይኮነ መላእ ሕብረተሰብ ብሓፈሻ መራሕቲ ተሽከርከርትኻ ብፍላይ ሓላፍነት ክወስዱ ኣዘኻኺሮ ሓላፊ ጨንፈር በዓል መዚ መጓዓዝያ ምድሪ ዞባ ማእከል ኣቶ በየነ ተስፋ ማርያም ብወገኑ እቲ ኣስተምሮ ኣብ ምብራኽ ኣፍልጦን ንቕሓትን መራሕቲ ተሽከርከርቲ ዝህልዎ ኣስተዋፅኦ ብቐሊል ከም ዘይግመት ጠቒሱ ወነንትን መራሕትን ኣብ ኣገልግሎት ህዝባዊ መጓዓዝያ ዝነጥፋ መካይን ኣብ ምንቅስቓሳቶም ዝያዳ ሓላፍነት ክስምዖም ተላቢዩ ካብ 2008 ክሳብ 2018 ኣብ ውሽጢ 10 ዓመታት ኣብ ዞባ ማእከል ጥራይ ብሸለልትነትን ሕጊ ትራፊክ ብዘይ ምኽባርን ብዘጋጠመ ኣሽሓት ሓደጋታት ልዕሊ 500 ህይወት ሰብ ከም ዝጠፍአን ልዕሊ 3 ሚልዮን ዝግመት ዕንወት ኣብ ንብረት ከም ዝወረደን ጸብጻብ ፖሊስ ትራፊክ ዞባ ማእከል ይሕበር ክቡራት ዓዘብትና ኣህጉራዊ ዜናታት ሒዝና ድሕሪ ዛ ሓጻር መሰጋገሪት ክንምለሰኩም ኢና ምክትታልኩም ክትቅጽሉ ደጊምና ብኽብረ ንዕድም ኣብ ከተማ መቃዲሾ ኣብ ዝርከብ መንግስታዊ ቤት ጽሕፈት ብዝተፈጸመ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 7 ላዕለዎት ሰብ መዝን ኣባላት ጸጥታን ከም ተቐትሉ ተሓቢሩ ቤት መጥቃዕቲ ከንቲባ ከተማ መቃዲሾ ዓብዱራሕማን ዑመር ዝርከቦም ካልኦት ቁጽሮም ብልክዕ ዘይተነጸረ እውን ከም ዝቐሰሉ ተቓሊሑ እቲ መጥቃዕቲ ብኣባላቱ ዝተፈጸመ ምዃኑ ሽበራዊ ጉጅለ ኣልሸባብ ኣፍሊጡ ኣሎ እቲ መጥቃዕቲ ከንቲባ ከተማ መቃዲሾ ምስ ላዕለዋይ ተጸዋዒ ሕቡራት ሃገራት ኣብ ጉዳይ ሶማል ጄምስ ስዋን ርክብ ድሕሪ ምክያዱ ኣብ ውሽጢ ሒደት ደቃይቕ ብምኽሳቱ እቲ ላዕለዋይ በዓል ስልጣን ንስክላ ከም ዝደሓነ እዩ ዝግለጽ ዘሎ ውድብ ሕቡራት ሃገራት ነቲ መጥቃዕቲ ዝኹንን መግለፂ ውፅኢ ኣሎ ዝሓለፈ 22 ሓምለ ኣብ ከባቢ ማዕርፎ ነፈርቲ ከተማ መቃዲሾ ብዝተኻየደን ኣልሸባብ ሙሉእ ሓላፍነት ዝወሰደሉን መጥቃዕቲ ቦምባን ፎኪስ ብረትን ብውሕዱ 17 ሰባት ከም ተቐትሉን 27 ከም ዝቐሰሉን ይዝከር ሰሜን ኮርያ ሎሚ 25 ሓምለ ወጋሕታ ናይ ሓፂር ርሕቀት ሚሳይል ፈተነ ከም ዘካየደት ንመግለፂ ሚኒስትሪ ምክልኻል ደቡብ ኮርያ ብምጥቃስ ማዕከናት ዜና ቃሊሕን እቲ ፈተነ ካብ ምብራቃዊ ገማግም ሰሜን ኮርያ ዝተበገሰ ምንባሩ ድማ ተሓቢሩ እዚ ፈተነ ፕሬዚደንት ኪም ጆን ኡንን ፕሬዚደንት ዶናልድ ትራምፕን ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ኣብ ዶባት ክልቲአን ኮርያታት ተራኺቦም ካብ ኒውክሌሳዊ ህላወ ነፃ ዝኾነ ዞባ ንምምስራት ዝተጀመረ ዲፕሎማስያዊ ዝርርብ ዳግማይ ክበራበር ድሕሪ ምስምዖም ዝካየድ ዘሎ ናይ ፈለማ ፈተነ እዩ
በዚ ድማ ፈተነ ሚሳይል ሰሜን ኮርያ ነቲ ዛጌት ዝጥቀስ ምብርባር ዘይርአየ ዘሎ ዝርብ ኣሉታ ክጸሎ ዘሎ ተኸሎ ልዑል ምዃኑ ምስቲ ከባቢ ቅርበት ዘሎም ተንተንቲ ይሕብሩ ደቡብ ኮርያን ጃፓንን ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ሰሜን ኮርያ ዝወሰደቶ ስጉምቲ ኣብ ልዕሊ ጸጥታን ዝፈጥሮ ስጋት እኳ እንተዘየለ ክብጻሕ ንዝድለ ስምዕ በኣሉታ ዝጸሉ ምዃኑ ብምግላጽ ተቃውሞ ኣስሚዓላ ዛጌት ብምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ዝተዋሃበ መግለጽ እኳ እንተዘየለ ሰሜን ኮርያ ኣብ ወርሒ ግንቦት ድሕሪ ዘካየደቶ ተመሳሳሊ ፈተነታት ግን ፕሬዚደንት ትራምፕ ንጸጥታ ሃገሩ ይኹን ክብጻሕ ንዝድለ ስምዕ ካብ ኒውክሌሳዊ ህላዊ ነጻ ዝኾነ ዞባ ሓውሲ ደሴት ኮርያ በኣሉታ ዝጸሉ ከም ዘይኮነ ገሊጹ ነይሩ እዩ በዚ ድማ እዚ ሓድሽ ፈተነ ካብ ዲፕሎማስያዊ ሃልካ ሓሊፉ ዝህልዎ ዝጥቀስ ኣሉታ ዝጽልዋ ከም ዘየለዮም ምስቲ ኩነታት ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሩ ኢራን ኣብ ወሽመጥ ዓረብ ዝዋፈራ ኣህጉራዊ ልፍንታዊ ሓይሊ ንጸጥታን ምርግጋእንቲ ዞባ ኣብ ሓደጋ ከም ዘውደቑ ኣጠንቂቓ እታ ሃገር ነዚ መጠንቀቕታ ዝትህብ ዘላ ውሕስነት ናይተን ብመጻብቦ ሆርሙዝ ዝንቀሳቐሳ ናይ ጽዕነት መራኽብ ንምውሓስ ኤውሮጳዊ ልፍንታዊ ሓይሊ ባሕሪ ክቐውም ብሪጣንያ ብ22 ሓምለ ድሕሪ ዘቕረበቶ ንድፈ እማመ እዩ ኢጣልያ ዴንማርክ ሆላንድን ፈረንሳን ድሮ ነቲ ብብሪጣንያ ዝቐረበ ሓሳብ ዘለዎን ደገፍ ገሊፀን ኣለዋ ይኹን እምበር ኢራን ጸጥታን ድሕነትን መጻብቦ ሆርሙዝ ንምርግጋጽ ዓቕምን ብቕዓትን ከም ዘለዋ ብምጥቃስ እቲ ክቐውም ዝበሃል ዘሎ ሃገራዊ ወታደራዊ ሓይሊ ንጸጥታ እቲ ዞባ ካብ ምዝራግ ሓሊፉ ካልእ ኣገዳስነት ከም ዘይብሉ ኣፍሊጣ ኣላ ብሪጣንያ ብኤውሮጳዊ ሕብረት ኣብ ልዕሊ ሶርያ ንዝጸደቐ ቁጠባዊ እገዳ ከም ዝተሓሰት ንዝገለጸታ መርከብ ኢራን ኣብ መጻብቦ ጀርበል ጣቕን ድሕሪ ምዕጋታ ኢራን እውን ባንዴራ ብሪጣንያ ተንበልብል ንዝነበረት መርከብ ከም ዝዓገተት ዝዝከር እዩ ከም ሳዕቤኑ ድማ ክልቴን ሃገራት ኣብ ከቢድ ዲፕሎማስያዊ ቁርቁስ ተሸሚመን ከም ዘለዋ ተንተንቲ ፖለቲካ ይገልጹ ናብ ወሽመጥ ዓረብ ብሓፈሻ ናብ መጻብቦ ሆርሙዝ ድማ ብፍላይ ክለኣኽ ንዝኽእል ብብሪጣንያ ዝምራሕ ኤውሮጳዊ ልፍንታዊ ሓይሊ ነቲ ተኸስቱ ዘሎ ዲፕሎማስያዊ ወጥሪ ከጋድዶ ከም ዝኽእል እቶም ተንተንቲ ብተወሳኺ የጠንቅቑ እስራኤል ብ24 ሓምለ ኣብ ልዕሊ ዕላማታት ሶርያ ደብዳብ ነፈርቲ ኩናት ከም ዘካየደት ማዕከናት ዜና ንመግለጺ ሰብ መዚ ሶርያ ብምጥቃስ ኣቃሊሐን በቲ ኣብ ደቡባዊ ምዕራብ ሶርያ ዝተኻየደ ደብዳብ ዛጌት ቁጥሮም ዘይተሓበረ ሰላማውያን ሰባት ከም ተቐትሉ ዝግለጽ ዘሎ ሶርያ እቲ መጥቃዕቲ መቐጸልታ ናይቲ እስራኤል ኣብ ልዕሊያ ከተካይዶ ዝጸንሐት ተጻብኦታት ምዃኑ ብምጥቃስ ብትሪ ኮኒናቶላ ይኹን እምበር ነቲ መጥቃዕቲ ብዝምልከት ብወገን እስራኤል ዝተዋሃበ መግለጺ ዛጊት የለን ሓይሊ ኣየር ሶርያ ብ22 ሓምለ ኣብ ምዕራባዊ ሸነኽ ሃገሩ ከም ተኻየደ ንዝገለጾ ተመሳሳሊ መጥቃዕቲ ከም ዘምከነ ምሕባሩ ጸብጻባት ይጠቕሱ እስራኤል ኣብ ልዕሊ ዕላማታት ሶርያ ብተካየዶ ተደጋጋሚ መጥቃዕትታት ሰብኣዊ ንዋታውን ጸጥታውን ክሳራታት ከም ዝወርድ ንኩነታት ከባቢ ብቐረባ ዝከታተሉ ወገናት ይገልጹ ንመርገጺ ቀዳማይ ሚኒስተር ቦሪስ ጆንሰን ዝቃወሙ ሓያሎ ሰበስልጣን ብሪጣንያ ስልጣኖም ክገድፉ ምዃኖም ይገልጹ ከም ዘለው ማዕከናት ዜና ኣቃሊሐን بمسرة حبريتا منسترات فاينانسن فتحن أولات منجستي قدام منستر بوريس جونسون كوينم كسرعو دليت كم زي بولم كحبرون كلو كالوت كسعبوهم كم زخولي قلت علوم منستر قدات وصاي بريطانيا جيرمي هانتون بوريس جونسون قدام منستر كوينن تتمريتو سلطانو كقدف مغانو أقدم حبيريون بزد ما قدام منستر بوريس جونسون قليل زي كونه بوليتيكا وحارقوت قوت يتبايا كم زلو تنتنت بوليتيكا قمتاتهم يهبولو بوريس جونسون نمورادرتو صحاف قدات وصاي جيرمي هانت بلعلي سوسامي تاويت بالجاد دمصي بمسعاريو ب23 حمله قدام منستر بريطانيا كخون تمريتون أقدم منستر قدات وصاي بريطانيا كنتيبا كتما لندن زنبرك قدام منستر بوريس جونسون حدا كابتن بريطانيا كابي أوروبا حبرت كتوت لعل تعرك كايدو صنح بوليتيكانياتات مخاني فلات قدام منستر بوريس جونسون هاجرو زمت 31 تقمتي بسممع يكون بزي سممع كابي أوروبا حبرت تقليل كتوت مخانا كمغوتي صنحون نمرغت يزقاو محال وغنات تهاجر كابتي حبرت دحر موصا اب كبير قطباو قلولاو كيتشمم سغاتهم يغلطلو أبي ما أكلش شنخ غريق سفيحنا يحرشا مريتن جاكان هاميخو زلو حدقا بارع مرور زوردو نواتاون أكبابيون عنوات كم زايدة تقليتون أهدوتات مدفات حاو غريق ناتي بالعل نهرين نابد سفيح كبابيتات يلحم كم زلو زقلت حدقا بارع مرور نموكو تسعرتات يكايدو كم زلو يمزح برزلون بمسارة صبصبات ناتي بارع أبي تحتقو تصر نموعل
لعلي 170 أبارات أهادوتات مدفات حاوي ب40 كلتن مدفات حاوي مكاين 10 نفرتن 6 هليكوبترات تدقيفهم نتزبي ببزحينا بزركوا كبابيتات قصو زلحم زلو بارع نمقصار ساعات يكايدو كم زلو يزقلت زلو اتبارع عستات 7 كيلومتر كاب كتما اتينا سرحي وقاب زركب كبابي كوا تخصيتو انتلو بزلو برتعن درق النفاس جن بلعل فتنات يسفع في حكم زلو يزحبر أبز حلف عامت أب وسناسن كتما أتينس بستخسته حدقة بارع مرر بوحدو 200 كلتن سبات كم زموتو يذكر أب دوباو معرب تشاينا بعسران سلستن حاملة بستخسته علاقلغن نسوز سعبو مهمان مريتن سباون واتاون كساراتات وريدون بتي بحري وحدقة بوحدو 10 سلسته سبات كم زموتو زحبرو سمز تشاينا لعلي سلسة دهايم تأفي بمهلاو قطر موتات كزايد كم زخل عميتهم بزي كازي بتي حركة أبي لعلي تحت قرص بحفشة من برا بايت دما بفلاي كبيد عنوات كم زوردة اتم سبا سلطان بتوسع عبيرهم دوبا معرب تشاينا ببحري وحركات بترقا قامي كم زتكا كم سعبين وقا سباون نواتهم كساراتات كم زورد يقلت زي خبركم تحداتلتين الساعة زستدالو زينا مسنادوها أبزي تزازيم الله بروح معلتين سلام زي خبركم تعزبتي نلو محمود سرالو على توزينا سبورت النهم ناتنايل برهانه زي ساتوفو زلو تور دو فرانس 2019 تمالي بنا مبل 10 شوعه مدرخ ودر قلصيلهم أبزا مدرخ زيات قدادمتي كلتنا عقبت ودرات زنبرو عب 300 كيلومتر تزرجح ودرا كايدوم ودر مس تجمره كم زل على فصام زغلص مملا 30 كلتن تقدادمتنا عباي غجلي أبزا غجل زيا زنبرو تقدادمتي اب عود كبص حلعل من توسل زحدرون نا تحغاغزو نتي مس عباي غجل زنبرو فلليك 15 دقيقه كبصحون كلو ابال كلب كوفي دسناتنا البرهان دما ابال زا مرحيت غجل نيروم ازا غجل زيا ودر كزازم 10 كيلومتر كساب سترفو بحباريا تغعيزام ابتي زي صعب كلاي ناي مودات عقبت دما تقدادمتي إن حد حدهم تفتاتنهم جلتات تمسرتا أمودات ما نايكلب ميشلتون سكوس ماتيو ترينتين بلوتس بزخون بقعد بينو بلوخ يلو توقعزم مع 10 كيلومتر دحر زكايلو تصعر دما موداتا ب4 ساعات 21 دقيقه 36 كاليتن بزخون غزي ناي مدرخ عوتا مزجيبهم كابو 37 كالي زدحر كاسبر اسغرين نايكلب كيك ستيب كالاي كونن كلو 4 حدن كاليت نزدحرتني 4 تقدادم تجوجل الساعه دما غريغ افرمارت سالساي كوينوم ناتنايل 3 دقيقه 55 كاليت اندحيرو عم بل 26 ترتا سريعهم كساب حجب مسرت خير زلو وردر مريحነት حيز زلو جوليان الا فيليب نايكلب كيك ستيبيوم حدا دقيقه 35 كاليت نزدحر غارين توماس ناينوس حدا دقيقه 47 كاليت زدحر ستيف كريجوسكي نايكلب جامبو فيسما دما يسعبوم اب ناينت وردرات بيتر ساغا نايكلب بورهانغشور كامن سيات برنان ايغال نايكلب اينوس اب نعقبت وردرات تيميلس نايكلب لوتو سودال مريحነቶም عقيبهم اب مغعاز يركبهم بدرجه كلبات مريحነት زلا تريك سيغا فروديا 8 دقيقه 13 كاليت نزدحرت موفي ستار 46 دقيقه 23 كاليت نزدحرت يو اي اي اميريتس دما اب كالاين سالسا انترتاير كبام تور دو فرانس لومي بنا 208 كيلومتر ودر قصليم اذا مدرخ زي اب كلكله تزازم كوان تغنت 4 نطب زوهب عقبات زحقفتيا كازينا تور دو فرانس كيوصانات مالي اب زنبره مدرخ اب مونغو نايكلب اينوس لوكرون نايكلب جامبو فيسما توني مارتين مغريچاو تراي نيروم ديانو نايت ودر دحر زكايدو هتو صاخيبا دما نتوم كلته تقدادمتي كابتو ودر اباري رمم اب كتما من دفرا اب سعب ورحيب زرجا زوبا بدق محرن زكايل شامبيون قدم بشكلتا زوبا دو مسطات ممرط زخون اب كلن ديفيجنات نخلت سنابتي كايت صنح قدم بشكلتا بوعوع منفس تمال سنبت تزازيمم بز مسرت كاب رابعي ديفيجن ماونتين باي قدامي ملكي اسرديت كالا ايفن فساي سالساي سمون شمندي كاب سالساي ديفيجن قدامي ناتنيل دانيال كالا بيليمان سالساي سيم تسفالدت كاب كالا ديفيجن قدامي ساميل حيلوم كالا ماني رئسوم سالساي تسفال محريم كاب دقا انستيو دما بدمرنا كلت سنابتي قدامي
አርሴማ ሀብተ ሚካኤል ካልአይቲ ሃና ምሕረተአብ ሳልሰይቲ ሰላም ጎይቶም ካብ ዓበይቲ ማለት ቀዳማይ ዲቪዥን ቀዳማይ ኢሳቅ ተልኸ ካብ ዓዲ ሓረ ካልኣይናሆም ክፍለ ካብ ዓዲ መንጎቲ ሳልሳይ ሮቤል ገብረትንሳኤ ዕውታት ተቀዳድምቲ ሽልማቶም ካብ ዝተፈላለዩ ሓለፍቲ ተቀቢሎም እዚ ከምዚ ኢሉ ከሎ ፌደሬሽን ኢንዶር ጌምስ ንዞባ መንደፈራ ዝወደቦ ካብ 9 ክሳብ 14 ዓመት ንዝዕድሚዮም 21 ተምሃሮ ክወሃብ ዝቀነየ ስልጠና ሰደቃ ቴኒስን ቸዝን ብ21 ሓምለ ወለድን ዕዱማትን ኣብ ዝተረኽብሉ ተዛዚሙ እቲ 15 መዓልታት ዝተዋህበ ስልጠና መሰረታውያን ኣምራት ፀወታታት ሕግታትን ቸዝን ሰደቃ ቴኒስን ዘጠቃለለ ኮይኑ ብግብሪ ተሰኒዩ ከም ዝተዋህበ ኣቦ መንበር ፌደሬሽን ኢንዶር ጌምስ ዞባ ደቡብ መምህር መስፍን ነጋሽ ሓቢሮም መምህር መስፍን ብተወሳኺ ነቲ ስልጠና ዝተኸታተሉ ተምሃሮ ዘተባብዕ ምልከት ናይ ፀወታ ኣጥርዮም ብምህላዎም ኣብ ቀጻሊ ውድድራት ብምስራዕ ነቲ ብዙሕ ዝውትር ዘይፀንሕ ናይ ሰደቃ ቴኒስን ቸዝን ፀወታታት ንምብርባር ተበግሶታት ክውሰድ ምዃኑ ኣብርሂዮም ኣብ መወዳእታ ሓላፊ ኮሚሽን ስፖርት ዞባ ደቡብ መምህር ሃይለ ማርያም ገብረመድህን ወለዲ ንዝምባለ ደቆም ተረዲኦም ዝገበርዎ ምትብባዕ ብምስጋን ብዘይተሳትፎ ሕብረተሰብ ስፖርታዊ ንጥፈታት ክምዕብል ስለዘይክእል ኣብ ቀጻሊ ንምሕያሉ ክስራሕ ኣለዎ ኣዘኻኺሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ግጥማት ሰደቃ ቴኒስን ቸዝን ተኻይዱ ነይሩ ዝተረኽበ ውፅኢት ዝስዕብ እዮም ካብ ቀዳማይ ዲቪዥን ኣብ ፀወታ ቸዝ ቀዳማይ ኣቶ ምስግና ተስፋፅን ካልኣይ ዶክተር ምስግና ዮሴፍ ሳልሳይ ኣቶ የማነ ገብረ ኣምላኽ ኣብ ካልኣይ ዲቪዥን ፀወታ ቸዝ ቀዳማይ ዮሴፍ ዘርኣይ ካልኣይ ዳዊት መላከ ሳልሳይ ኣሚነህኒ ቀዲሞስ ካብ ሳልሳይ ዲቪዥን ቀዳማይ ኤርሚያስ መስፍን ካልኣይ ሴም መስፍን ሳልሳይ ናኦም ዮሴፍ ኣብ ሰደቃ ቴኒስ ቀዳማይ ሄርሞን ቴድሮስ ካልኣይ ኤርሚያስ ነጋሲ ሳልሳይ ሚልኪያስ ተክለማርያም ዕውታት ዝተዳለወሎም ሽልማት ካብ ኢድ ዝተፈላለዩ ናይ ክብሪ ዕድማት ተቐቢሎም ክቡራት ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብ ዝተፈፂሙሎም